اسلام عليڪم سائين منهنجا شاهه لوالا خوش آهيو سائين سائين خوش آهيو خير طبيعتون صحيح آهن بابا اوهان سائين لاء خوش آهيو بابا مولا سائين خوش ڪندو رب سائين خير ڪندو حال احوال اسان جا خير مولا سائين خوش ڪندو بس ڏٺو ته سنگت ويٺي آ چانهه جو پياريو اڄ پوپٽ مولا سائين گجري جو ٻئي ماشاء الله لڳو ٿا معزز ماڻهو آهيو شهر جا بابا. بلڪل صحيح ڳالهه تو ڀائو کي سڃاتو آهي اڃ ڀائو مهمان آهي يا منهنجو مهمان آهي. بابا بس مهمان هن دنيا ۾ هر ڪوئي آهي يار جيڪو آيو آهي اهو به ويندو ڀلا پر مڙئي توهان ۾ اميد سمجهي آيو آهيان منهنجا بابا چانهه جي اڌ جو سوال آهي ڪو مان ٽرڪ ڪو ٽيڪٽر ڪو ٽرالي ڪونه ٿو گهران منهنجا بابا. پنهنجي پرسنالٽي ته ڏسو پينٽ پاتي پئي آ اليڪٽرڪ جيڪٽ پاتي پئي آ ڪريم لڳي پئي آ مان جيڪو وڏو آفيسر آهي اهو آرڊر کڻي آيو آهيان اسان جي لاء الائي ڇا. بالا سائين خوش ڪندو رب سائين پينٽ شرٽ جو خير آ ظاهر آ ته ماڻهو زماني ۾ جيئڻ لاء ڊريس ته پائيندو نه منهنجا بابا اگهاڙو ته ناهي گهمڻو. هن ڏي نه وڃ منهنجا بابا هيڏي ڏسو نه غربت مهانگائي بس ڪيترا ئي اسان جا نوجوان مڙئي سنگت ۾ بابا اهي معيارون نه ڏيو پرسنالٽي جون معيارون نه ڏيو منهنجا بابا حاجي صاحب بابا چانهه جو اڌ پياريو ته پياريو باقي پرسنالٽي آ هيئن آ هونئن آ هل با اڳي اوطاقون هونديون هيون اڳي اوطاقون هونديون هيون ماڻهو ايندو هو جاتي ته مانيون کارائيندا ها هاڻي ڪاٿي ماڻهو سنگت ۾ وڃي ٿو ته چانهه کان به پريشان آ چانهه پيئڻ وارو به پريشان آ ته پيارڻ وارو به پريشان آ واهه منهنجا مالڪ واهه سنگت پياريونس هاڻي نه نظر پئي نه پيٽ ۾ سور. سريلڙا آهيو سريلڙا آهيو بابا سريلڙا آهيو ڀلا خوش ڪندو اسان جون توهان کي دعائون آهن ڇو جو اسان صبح ڪوش ماڻهو آهيون نه بابا بس مڙئي وقت ٿا ڪڍون باقي ٽائيم پورو ٿي ويو آهي ڏاڍو خراب ٿي ويو آهي الله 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 رب مولا ڏيندو هر جهان مهرباني توهان جي. شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.